من یک انچیں میتگی ءَ نشتگوں کہ آ میتگ ءَ بلوچ آباد گوشنت۔ او بلوچ آباد ءِ تہا جنکانی اسکول ءِ فنڈ و زر ورگ بئیگ ءَ انت۔ ایکٹر ازمکارانی بارہ ءَ گوشاں او اے ہم گوشاں کہ اے فلم کدی و کجام کجام جاگہاں مزنیں پردہانی سرا ریلیز کنگ بی۔ تو سنگتاں، اے فلم ءِ توکا ایز اے ایکٹر، تو اے فلم ءِ توکا کیمرہ مین احسان شاہ بلوچ انت کہ آئی ءَ بلوچ آباد فلم ءِ توکا کیمرہ مینی کتا و احسان دانش ایز اے ازمکار اے فلم ءِ توکا گون انت گوں و انیتا جلیل ہم اے فلم ءِ توکا ظاہر بی و اللہ بخش حنیف و سرفراز محمد کہ یک مزنیں ازمکارے، ابید وحید محمد، حبیب ہارون، ارمان اکبر، رحیم لال، زیمان بلوچ، عبدالرحمن، ہزارہ حبیب، اکبر بلوچ، نذیر، عارف بدل۔ و اے فلم ءِ ایڈیٹنگ عابد شاتو و حسن شاہ ءَ کتگ و اے فلم ءِ ڈائریکٹر بزاں کہ سر و سوج کنوک شاکر شاد انت۔ و اے فلم انشاءاللہ گوادر، پسنی، جیونی، کیچ، پنجگور، خاران، اتل، کراچی، ایران، بحرین، مسقط، عمان و باز دگہ بازیں جاگہاں ہم اے فلم مزنیں پردہاں گوں ریلیز کنگ بیت۔ انشاءاللہ اے فلم ءِ ریلیزنگ ڈیٹ یعنی کہ پیشدارگ ءِ تاریخ باز زوت شمئے دیما آرگ بی و اے فلم انشاءاللہ یک انٹرنیشنل فلمے بیت و انٹرنیشنل ایوارڈ ہم گریت۔ ما امیت کنیں کہ اے فلم درائیں چاروکاں دوست بی۔ اگاں شما بلوچی فلم و گانا چارگ لوٹ ئے، گڑا مئے چینل بلوچ آفیشل یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنیت و ٹلو ءِ جنگ ءَ ہم بے حال مہ بیت۔ شمئے کستر اے آر بلوچ۔